رپورٽر ڄامشورو، محمد صفر سيوهاڻي، 20 صفر المظفر جي ڏينهن چهلم امام حسين عليه السلام ۽ شهداء ڪربلا جي سلسلي ۾ چهلم جو مرڪزي ذوالجناح جو جلوس ڊاڪٽر سيد مهدي رضا شاهه سبزواري سجاده نشين درگاهه حضرت قلندر لال شهباز رحمة الله عليه جي اڳواڻي ۾ برآمد ڪيو ويو جيڪو پنهنجي روايتي رستن تان ٿيندو درگاهه حضرت قلندر لال شهباز رحمة الله عليه وٽ پهتو جتي عزادارن نوحه خواني، سينه زني، زنجير زني جو پرسو ڏنو. جلوس آستانه عاليه مرحوم سيد صادق علي شاهه سبز واري وٽ نهر ٿيو. هن جلوس ۾ رينجرز ۽ پوليس طرفان انتهائي سيڪيورٽي جا سخت انتظام ڪيا ويا هئا. جڏهن ته اڄ چهلم امام حسين عليه السلام جي ڏينهن جي موقعي تي ميونسپل ڪميٽي سيوهڻ جي انتظاميا طرفان جلوس جي گذرگاهه جي بهترين صفائي پڻ ڪرائي وئي هئي. جڏهن ته هن ذوالجناح جي جلوس ۾ Syed Abdullah Shah institute of medical science Sehwan طرفان ايمبولنس ۽ زخمي عزادارن جي فرسٽ ايڊ ڏيڻ جا انتظام پڻ ڪيل هيا. جلوس ۾ سيوهڻ شهر جي سادات ۽ سيوهڻ شهر جي رهواسين ۽ مؤمنين ڪيتري تعداد ۾ شرڪت ڪئي.